سلام تعني هبلي كبرات فتوات تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلموده نزع لسحرنا يوم حصرتن اوانون زلنا مزيناتات حيزنا لكم مزينا لنا نسنا مكتالكم نعدم فلما كان قندنا تاتمنا بخم كنبل بجنرال حمدان داغالو زمرح سراويت اب ايتوبيا وتحضروا سلطنا مجمارو تغليصو زرزر حبريتونا بخم كنبلينا بجنرال عبد الفتاح البرهان زمرح حيل دما اب ايرترا وتحضروا معسكر كخفت مخانو زغلصالو ازرارا بحبريتا اب مدلاونا خطرخبو يخم مغشا بريزيدنت إساياس أفورقي أزرار بخويني ركم بريزيدنت إساياس أفورقي عسب نسعود عرب نمحاب أبسم معنات كم زبصحو حدش حبريتان داوز أي ركب أب مدلاونا ترخبو توسخ زرزر حبريتا يوم بريزيدنت جزيوم من محدار تقرأي ليتنال جنرال تادس ورده لما عن تستقبلوا حدش قاشاز ملكات زرزر حبريتا ون أب مدلاونا كترخبو يخم كبراتن فتوات تقتاتلتنا أزيو من كالو تنزكات عليتو مدلاونا سقعفز عم بمصنح تكتاتل ومنعدم لايكم ينسر سبسكرايب مقوارك الزنقعو حبيركم ناصنهم تقرأي آب مدراو سيولي حالفا سبات بشمو كسوعو انتخيلهم اتزخف الجونوسايد تفصيمو كبلو باباس كاثوليكاويت بيت كريستيان عدقراتا ابنا تسفا سلاسي مدهن نايرش نويس ابزخ بوري تطريسم اللهم اب تقرأي بستفصم الجونوسايد لعلى 1 مليون حزب يطفي زبالو ابنا تسفا سلاسي مدهن زسكا حق قصري صوتاو عمصن مغدال اكل من اسياتن سدرا كم سدرا زبادنولم تحت قرصي قطباو صقاتات كونه تفحيلهم زعنولو مدراو سيولي احلفنا كبلو تقيسم اللهم باباس كاثوليكاويت بيت كريستيان عدقرات ابنا تسفا سلاسي اب زخبوتو سخ مبرهم بسانكي اب لعل تقراي زتاوجا كويناتن مغداتاتون حزب تقراي لمون كابت عزقت كوز كمزي خاله ارديوم يم حزون انتخونه ولات زتصابوتات دو انتبلم حزب تقراي بسانك استفصمو صنتتاو كويناته كابزاتو مكراكي وصن سبعو كونتات اب ازيو حسوم درجه كمزلو وسيخم ارديوم يم 54 دق انستيو نزركبهم 84 سدرا سواتن ملس تقادلتن نمسرح مشط نزوع المريت كم زتعدله ممحدار وردا بزت افليتم هفت جنت كبابينا بزقبا بمفتاش صقم منبري ابايت سدرا سواتن حربنياتن مفتح تخرتي بو يسرح كم زلو اتمم حدار حبيرلهم ابت سنه سرعه ركب مريت ترخيبهم ملخت زحلفو حلفي بيت صحفه كوميشن حربنياتات وردا بزت تقادله قوش تسفا مارم حتو تتقامنتن سدرا سواتن حربنياتات نمفتح بمسارات زوصه ممرحي كما ورد استجمر من قسقاس بمدادم قطباو ممحيا شدرا سواتن حربنياتاتن نمبركاته ترباريبنا كنسرح قبا قبل ملختو قاليصلهم بمسارات زدما 54 دق انستيو زركبهم 84 سدرا سواتن من لستقادلتن نمسرحن مشطن زوع المريت تعديلوم كم زلو تطايصلهم تتقمت زعدل بقديوم تجميرو زلو تتقامن سدرا سواتن حربنياتاتن بممسكان نقصالي مريت ما خاطره انت اخوانا كل مدى ودقاف نخجبر لهم حاتيتهم كبل ركبه وردا بزت حبيرو لهم منغستي إثيوبيا نحيلتات جنرال حمدان داغالو وتحضروا تعليم كوس دولو زخولو مريت اب مريت إثيوبيا كم زخابه الجزيرة صبصيبو الجزيرة اب قانقا عربيا اب زرغو حسف حزب الحبريتا كم زتقسم بجنرال حمدان داغالو زمرح حيلي RSF اب إثيوبيا كلل بنشانغول غومل وتحضروا معسكر مهناصو غليصلهم تصبصبه اب مرحنا جنرال عبد الفتاح البرهاني لعلواي سبسلطان كم زخونه نغزيو سمو كتقاس زيتدلي اكل كم فلفل حبريتا بمتقاس بزرغو حسف حزب الحبريتا اب إثيوبيا كلل بنشانغول غومل اب تقاوانا ختما اتخلل زخونت كتما اسوسم معسكر حيلتات سراويت حمدان داغالو كم زتخنص تقيسلهم ابزي بتوسخي وتحضران تشكركرتي زتفراليو تايتن صره دروناتن بمنجد اسوسا ابيلوم نب حيلتات حصص دغفي بصحو كم زلوز جلسه اتسب سلطان اب منغو سراويت مكلخال إثيوبيان حيلتات حصص دغفون حبريتا ناي ملوات سممعنات كم زتبصحون اتبع سلطان وسخو تقيسلهم اتي ابطقا كتما اسوسا زيتو خابه وتحضروا معسكر كلتا كم زخونه طقسه سب سلطان اب حدا غزي لعل 10 تشح زخونه وتحضرات كسلطن زخل مخانه طقسه انتخون اتمنقسقاس دما بالعلوي عزازي سراويت مكلخال إثيوبيا زخونه
ጀነራል ጌታቸው ጉዲና የለከም ዘለውን ወሲኹ ጠቂሱሎም እቲ ላዕለዋይ ሰበስልጣን ንአልጀዚራ ዝሃቦ ሓሳብ ብምቕጻልውን ንሓይልታት ህጹጽ ደገፍ ዝውዕል ሎጂስቲክ በወገን ሶማሌላንድ በርበራ ወደብ አቢሉ በተመሳሳሊ ወን በአንፈት ኬና ሞምባሳ አቢሉ ናብ ኢትዮጵያ ይሰጋገር ከም ዘሎ ወሲኹ ጠቂሱሎም ኣብዚ ብምብጋስ ድማ በጀነራል አብዱልፈታህ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብ ምብራቃዊ ክፋል እቲ ሃገር ወተሃደራዊ ግንባር ንምህናጽ ኣብ ምድላው ከም ዘሎ ዝጠቐሰ እንትኸውን በተመሳሳሊ ምስ መንግስቲ ኤርትራ ምስ ዝተበጽሐ ስምምዕነት ስዒቦም ኣብ ኤርትራ ወተሃደራዊ ማዕስከር ንምህናጽ ኣብ ምንቅስቃስ ከም ዝርከብ ወሲኹ ጠቂሱሎም ኣብ ወረዳ 70 እንደርታ ጣብያ ማይ ዓለም ንዝስራሕ ዘመናዊ መእለይን መጻረይን ረሳሕ ፈሳሲ መሰረት ንምቕማጥ ላዕለዎት ሓለፍቲ ሚኒስትሪ ማይን ኢነርጂን ኢትዮጵያ መቐለ ኣትዮም ብፕሬዝደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ኣመራርሓ ግዚያዊ መምሕዳር ትግራይን ቤተሰፈት ግልጋሎት ማይ ከተማ መቐለ ንኣመራርሓ ሚኒስትሪ ማይ ኢነርጂ ኣብ ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ኣሉላ ኣባነጋ ኣቀባብላ ከም ዝገበረሎም ተገሊጹሎም ፕሬዝደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ጉዳይ ኣመልኪቶም ምስ ሚኒስትሪ ማይ ኢነርጂን ዶክተር ኢንጂነር ሃብታሞ ኢተፋን ሚኒስትሪ ዴኤታ ዶክተር አምባሳደር አስፋው ዴንጋሞ ይዝትዩ ምህላዎም ወን ተጠቂሱሎም መገሻ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ሲዒቡ ብርክት ዝበሉ ሓበሬታ እንዳወጹ ይርከቡ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ መራሒ ስዑድ ዓረብ ዝኾኑ መሐመድ ቢን ሳልማን ብዝገበሩሎም ዕድመ ን4 መዓልቲ ኣብ ዝጸንሕ መገሻ ናብ ሪያድ ምእታዎም ዝፍለጥ እዩ መዚ ጉዳይ ተታሒዙ ተንታንቲ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካ ዝኾነ አብዱል ብርሃን ሳይድ ኣብዚ ጉዳይ ኣመልኪቶ ኣብ ዘርግሑ ስፍሕ ዝበለ ሓበሬታ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ጉዳይ ዓሰብ ምስ ስዑድ ዓረብ ናብ ስምምዕነት ክበጽሕሉ ዝኽእሉ ሰነድ ፈሪሞም ክምለሱ ከም ዝኽእል ይጠቅስ ብፍላይ እዚ ስምምዕነት ናብ ፌርማ ተሰጋጊሩ ኣብ ዕላው ተግባር ዝወድቕ እንተኾይኑ ድማ ኢትዮጵያ ብኣንፈት ዓሰብ በሪ ባሕር ንምርካብ ንትኸዶ ዘላ ርሕቀት ኣዝዩ ዝተሓላለኸ ክገብሮ ከም ዝኽእል እቲ ተንታኒ ፖለቲካ ይጠቅስ ብፍላይ ስዑድ ዓረብ ኣብ 2030 ካብ ዝተለመቶም ዓበይቲ ፕሮጀክትታት እቲ ሓደ ምልማዕ ወደባዊት ከተማ ዓሰብ ምዃኑ ዝፍለጥ እዩ ኣብዚ ጉዳይ ብረገጽ ምስ ኤርትራ ዝበጽሐቶ ስምምዕነት ዋላ እኳ እንተዘይሃሎ ኤርትራ ብወገን ኢትዮጵያ ኣንጸላልዋ ዘሎ ሓደጋ ንምዕላይ ነዚ ጉዳይ ናብ ስምምዕነት ክትመጸሉ ከም እትኽእል እዩ አብዱል ብርሃን ሳይድ ዝጠቅስ ዝፍለጥ ስዑድ ዓረብ ኣብ ነዳዲ ጽግዕተኛ ዝኾነ ቁጠባ እቲ ሃገር ብዝተፈላለዩ ቁጠባ ንምትካ ኣብ ሰፊሕ ምንቅስቃስ ከም ዘላ ዝፍለጥ እንትኸውን ካብዚኣቶም እቲ ሓደ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ትገብሮ ምንቅስቃስ ምጥንኻር እዩ ነዚ ተግባራዊ ንምግባር ድማ ወደባዊት ከተማ ዓሰብ ብወገን ሪያድ ተመረጽት ዝኾነት ከባቢ ኮይና ትርከብ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ብወገን ኢትዮጵያ ዓሰብ ንምቁጽጻር ደፊኡ ዝመጽእ ድሌት ንምምካት ኣብ ዙርያ ቀይሕ ባሕሪ ዝርከባ ሃገራት ኣብ ሰፊሕ ዲፕሎማሲያዊ ርክባት ይርከቡ ብፍላይ ድማ ኣብ ቀረባ እዋናት ምስ ግብጽን ሱዳን ዝገበሮ ዲፕሎማሲያዊ ርክብ ከም ዘሎ ኮይኑ ሕዚ ከዓ ምስ ስዑድ ዓረብ ዝጀመርዎ ዲፕሎማሲያዊ ርክብ እንትረም ኢትዮጵያ ዓሰብ ንምቁጽጻር ምስ ትገብሮ ዘላ ምንቅስቃስ ብቐጥታን በተዘዋዋሪ ዝቃወሙ ሓይልታት እዮም ግብጽን ኤርትራን ብቐጥታ ነዚ ምንቅስቃስ እንትንቃወማ ሱዳንን ስዑድ ዓረብን ድማ ነዚ ምንቅስቃስ ብሰንኪ ሕቡራት ዓረብ ኤምሬትስ በተዘዋዋሪ ዝቃወሙ ሃገራት ምዃነን ተጠቂሱሎም ሓፈሻ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኢትዮጵያ ብቐጥታ ሕቡራት ዓረብ ኤምሬትስ ድማ በተዘዋዋሪ ዓሰብ ተጠቂመን ናብ ቀይሕ ባሕሪ ንምእታው ዝገብሮ ዘለዋ ምንቅስቃስ ንምዕቃት ኣዝዩ ጥንኩር ዝተባሃለሉ ጽምዶ ኣብ ቀይሕ ባሕሪ እንዳፈጠሩ ከም ዝርከቡ እዩ እንዳተገለጸ ዝርከብ እዚ ምንቅስቃሶም ድማ ብውጽኢት ዝተዓጀበ ኮይኑ ዝቀጽለሎም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ስዑድ ዓረብ ኣብ 2030 ንዝተለመቶ ፕሮጀክት ኣብ ስምምዕነት በጺሖም ፌርሞም ምዘምብሮ ድማ ኢትዮጵያ ናብ ዓሰብ ንምምጻእ ዝተለመቶ ምንቅስቃስ ኣዝዩ ነዊሕ ክገብሮ ካብ ሓሊፉ ድማ ሕልሚ ደርሆ ኮይኑ ክተርፍ ዝገብሮ ክኸውን ከም ዝኽእል እንዳተጠቐሰ ይርከብ